Bugun 5-oyning 3 bo'libdi. Bugun men ھېيتقا ئالدىراپ قالدۇق. Bugun ماشىنا باسىمىز ئەرزان فۇل قىلىپ بېرەي. 2013 خافۇ چالتى SUV بام دەۋاتقان دوستلار، 9500 كۆپ دوستلار، 13 10 ئاي شەنبە 10 ئايغىچە بىر بەك تېمادا چىقىدۇ. ئەڭ ئالىي سوقالغا ھاۋالە قەتلىم يوق. ماۋا 16 12 ئاي يىل ئاخىرى 17 تەۋە ماشىنا پۇلى 15 000 بەزى كۆپ دوستلار. ماشىنا 360 گرادۇس ئىشىكلىرى بارماق چىقىدۇ. ئاندىن كېيىن ماۋىلاپ قالسا، 2016 10 ئاي شەنبە 10 ئايغىچە جۇڭتەي قولغا تونلۇق پۇلى 2300 كۆپ پۇلغا ھەيدەۋالىسىلەر. ماشىنا ئىشىك بارماق ئەڭ ئالىيسى. ئاندىن كېيىن زۇدۇنخوت SUV يوقمۇ دەۋاتقان خانىم قىزلار، دوستلار قالسا، ماۋا 2015 12 يىل ئاخىرى 16 تەۋە شەنبە 12 ئايغىچە بار باشىنى زۇدۇنخوت تونلۇق ئىشىكلىرى بارماق ئەڭ ئالىيسى. تەختە كېيىن سوقالغان سۇدۇقىغا بول قەتلىم يوق، سەييانلار يۈەنجاڭ چىقىدۇ ماشىنىنىڭكى. بۈگۈن ماشىنا باسىمىز شۇڭا فۇل قىلىپ ئەزا ئۇرۇپ قويدۇم. بىز ھېيتقا ئالدىراپ قالدۇق. شۇڭا ئىشىكلىرى بارماق چىقىدۇ. ماشىنا خۇرۇمۇرۇندۇق. روللىرىدا ئەنجامى تېزرەك بولغان زۇدۇنخوت تونلۇق بار ماشىنىدا. ماشىنا ئۇرۇپ تەككە ئالماشقا ھاۋالە قەتلىم يوق، ھە؟ پۇلىسى 13 000 بەزى كوي، ھە؟ پۇلىنى دېمەپتىمەن، 13 000 بەزى كوي پۇلغا دەيسىلەر. ماۋا 16 12 ئاي شەنبە 12 ئايغىچە 17 تەۋە ماشىنا، ماشىنا ئىشىك بارماق مۇشكىلسى ئەڭ ئالىيسى ئىشىكلىرىنى تەك قالىدۇ مۇشۇندا. بالىلار، ما جۇڭتەينىڭ ئاچقىسى. ئاپلوجىما. يەنە ئاياغ مېڭىۋەرلە. بولدى، ئىچىدىكى كىيگىلى بولمايدىكەن، ئاچقۇسى يوقكى. ماۋىلاپ قالسا 2016نىڭكى بۇمۇ ئىشىك بارماق چىقىدۇ. ئىچىلىرى پاكىز، قەتئىي مەۋسۇم يوق. رولان ئىككى تەرەپتە ئەنجام بار، قولخا دوخاڭ بار. قەتئىي مەۋسۇم بولغان ھال يوق. 360 گرادۇس مۇشكىلسى ئالىيسى 17 تەۋە ماشىنا 15 000 بەزى كۆپ پۇلغا ھەيدەۋالىسىلەر. ما خافى H6 2013 10 ئاي شەنبە 10 ئايغىچە 1.5 تېمادا چىقىدۇ. ئىشىكلىرى بارماق. ماي سەرپىيە تۆۋەن SUV بارمۇ دەۋاتقان دوستلار، كونتروللىرىم شۇنداق ساغلام، دېرە موتور كۆپ زاچاڭ بولان قوي بېرىمەن. 9000 بەزى كۆپ پۇلغا ھەيدەۋالىسىلەر 2013 10 ئاي شەنبە 10 ئايغىچە. ئاندىن كېيىن ئىچىنى كۆرسەم بىلەلمىگەن ئۇققانمىغان ياللاپ قالسا ئارمىخان ۋېچىنى گەپ قىلساڭ مەن يوللاپ قىلىپ بېرىمەن. ياشتا چوڭلار بىلەلمەيۋاتقان تېلېفون نومۇرۇمنى 138 99 19 72 03 مۇشۇ تېلېفون بولساڭ بولدى، ۋېچىنىم ئورتاق نومۇر، ھە. ئاندىن كېيىن بۈگۈن ماشىنا باسىمىز شۇڭا ئەزا ئۇرۇپ قويدۇم. ئۇنىڭ ھېيتمۇ يېقىنلاپ قاپتۇ. بى. ئۇنداق قالسا ئارمان ساقلايمەن. ماقۇل.